خەلق ئۆزى چىقتى. مەن يوق بۇنىڭدا. خىتاي ئۆزىنىڭ زۇلۇمى بىلەن خەلق چىقتى. Rabia Hanım 2006 senesi Kasım ayında Dünya Uygur Kurultayı'nın genel başkanlığına oy birliğiyle seçilmiştir. Kendisi Amerika'dan, Dünya Uygur Kurultayı'nın merkezi Almanya'nın Münih şehrindedir. Almanya'ya gelirken kendisine Çin hükümeti tarafından şu işaret verilmiştir: "Sakın aday olma, seni seçerlerse de bu görevi reddet. Yoksa senin ailenin başına felaketler gelecektir" diye. Buna aldırmamış ve adaylığı dediğim gibi oy birliğiyle kabul edildikten hemen ertesi günü çocuğunun biri 7 sene hapis cezasına çarptırılmıştır. ئۇلارنى مەن تۇغدۇم. مەن تۇغدۇم. ئاللا ماڭا بەردى. مەن ئۇ زېمىن ئۈچۈن تۇغدۇم. ۋە ئۇنى مېنىڭ خەلقىمگە بەردىم. ئۇلار خەلق ئۈچۈن نېمە بولسا، مېنىڭ يالغۇز مېنىڭ چوچۇقلىرىم ئەمەس، پۈتۈن ئانىلارنىڭ ئۈچ تەتتىن، تۆت تەتتىن، بەش تەتتىن بالىلىرى تۈرمىدە ئۆلۈۋاتىدۇ. مېنىڭ بالام ھەم شۇ. مەن يالغۇز ئۇلارنىڭ ئانىسى ئەمەس، پۈتۈن دوغۇ تۈركىستاندىكىلەرنىڭ ئانىسى. مەن بالىلىرىمنى ياخشى كۆرىمەن. مەن ئۇلارنى سۆيىمەن. ئۇلار ئۈچۈن ياش تۆكىمەن. مەن ئاللادىن تىلەيمەن ئۇلارغا ئاسانلىقنى. لېكىن مەن ئۇلارنى ئاشۇ خەلققە بەردىم. ئۇلارنى مەن شۇلار ئۈچۈن بەردىم. خۇدا ئۇلارنى قۇتۇلدۇرسا مانا. بولمىسا ئۇلارغا كەتتى. مەن ھەم شۇنىڭ قاتارىدا. Veel Oeigoeren zien Rebiya Kadeer als moeder van alle Oeigoeren. Zij reist over de hele wereld om de noodkreet van de Oeigoeren over te brengen. Onlangs was ze te gast bij het Europees Parlement in Brussel, waar zij de Mensenrechtencommissie toesprak. ياۋروپا پارلامېنتىنىڭ بىرىنچى كۈنى، ئېچىلغان كۈننىڭ بىرىنچى كۈنى، بىرىنچى سائەتتە ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇر تۈركلەر مەسىلىسىنى تۇتتى ھەم شۇنىڭغا گۇۋاھلىقتىن ئۆتكۈزۈش يىغىنى ئۇيۇشتۇردى. Hebben vandaag twee debatten op de agenda staan. Eén heeft te maken met de situatie in China, in Xinjiang specifiek gezegd. En dan later op de ochtend gaan we het hebben over Iran. ئەھۋالىمىزنى دۇنياغا تونۇشتۇرالماي. Wij hebben de wereld niet kunnen laten weten hoe de situatie is en hoe het Oeigoerse volk lijdt ten gevolge van die bezetting. En nu krijgen we hier voor het eerst de kans om het Europese Parlement en zijn leden op de hoogte te brengen van de situatie van het Oeigoerse volk. بۇ يىغىنغا 100دىن ئارتۇق پارلامېنت ئەزالىرى قاتناشتى. ھازىرقى 7-ئاينىڭ 5-كۈنى ۋە 6-ئاينىڭ 26-كۈنى ۋە ئۇيغۇرلارنىڭ 60 يىل ئىچىدىكى باسقى ئاستىدا بولغان سويقىرىملىرى توغرۇلۇق دوكلات سۆزلىدىم. ئۇنى ئاڭلىدى. ئۇنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىكى، ئۇيغۇرلارنىڭ تەلىپى ھەققىدە ناھايىتى پارلامېنت ئەزالىرى ياخشى سوئاللارنى قويدى، مەندىن سورىدى. ياخشى جاۋاب بەردۇق. Madame Kadeer. Oh, yes. This is, no, this is Madame from Taiwan. Taiwan. And this is Paul Lim, democracy leader from Singapore. Hi. Singapore democracy leader, but he speaks Chinese as well. Siz bir dönem çok zengin, varlıklı bir insandınız. Çin'in en zenginlerindendiniz. Konumunuz vardı, yetkiliydiniz. Birleşmiş Milletler'de belli yerlerde Çin'i temsil ediyordunuz. Sonra birden her şey değişti. İdamla yargılandınız, içeri düştünüz. Neydi Çin otoritesini rahatsız eden? چىنلار ماڭا پاراڭ، يەنە پارا بېرىمىز، يەنە پۇل بېرىمىز. قانچە زەڭگىن بولساڭ، شۇنچە زەڭگىن بول. لېكىن بىز ئۈچۈن ئىشلە. سېنىڭ قولۇڭ بىلەن دوغۇ تۈركىستاندىكى ئۇيغۇر تۈركلىرىنى باسىپ ئىشلىتىمىز. سەن بىزگە ئاشۇ نۇر بەكرىدەك، ئىسمائىل ئەمەتتەك، تۆمۈر داۋامەتتەك، سەيپىدىن ئەزىزلەردەك بىز ئۈچۈن خىزمەت ئىشلە دېدى. مەن خەلقىمنىڭ كۆز ياشىنى، مېنىڭ زېمىنىمنىڭ قانداق ئادەملەرنىڭ تاپان ئاستىدا، تۇپرىقى ئاستىدا ئىڭراۋاتقانلىقىنى كۆردۈم. شۇنىڭ ئۈچۈن بۇ زەڭگىنلەرنى ھېچبىر، ئۆزەمنىڭ خەلقىم ئۈچۈن زەڭگىن بولغانمەن. مەن دوغۇ تۈركىستانلىق ئۇيغۇر تۈركلىرى ئۈچۈن زەڭگىن بولغانمەن. مەن ھەرگىز ئۆزەم ئۈچۈن بولمىغان. شۇنىڭ ئۈچۈن بۇ پارالار مېنىڭ كۆزۈمگە كۆرۈنمىدى. ماياققا چىن مەن بىلەن سۆھبەت ئۆتكۈزگەندە بۇ يەرگە پارانى قويدى، بۇ يەرگە مېنى قويدى. مەن شۇنىڭ ئۈچۈن مەن خەلقىم تەرەپتە تۇرىمەن دېدىم. بۇ پارانى مەن كېرەك قىلمىدىم. Na de bloedige rellen van juli dit jaar in de hoofdstad Urumqi vonden er demonstraties in veel delen van de wereld plaats. Ook in Den Haag kwamen Oeigoerse vluchtelingen uit heel Nederland bij elkaar. Veel deelnemers maakten zich zorgen over het lot van hun familieleden die sinds de rellen vermist worden. Tijdens de demonstratie toonden ze hun ongerustheid en waren ze erg emotioneel. Een aantal demonstranten kregen 10-jarige gevangenisstraf omdat ze de ramen van de Chinese ambassade vernield hadden. Tahircan Enver deed ook mee aan de demonstratie. نۇرغۇن ئۇيغۇر قېرىنداشلىرىم ئۆلۈپ كەتتى. مەن بۇ يەرگە كەپ نامايىشلارغا قاتناشتىم، ئەمما 7-ئاينىڭ 6-كۈنى ۋەتىنىمىز، چۈنكى ۋەتىنىمىزدە بولغان پروبلېمىلاردىن بىز قانچىلىك، شۇنچىلىك غەزەپلەندۇق، غەزەپلىنىپ، ئۆزىمىزنى تۇتالماي، ۋىجدان ئازابىمىزدىن خىتاي كونسۇلىغا تاش ئاتتۇق. ئەمەلىيەتتە بىزنىڭ ئۇنداق خىيالىمىز يوقتى. بىز تىنچلىق بىلەن ۋەتەن دەۋاسى قىلغۇچىلار. بىلمەيمەن. تۈرمىگە كىرىپ، بىزنى تۈرمىدە سولىدى، 7 كۈن سولىدى. ئەمما ئاشۇ تۈرمىدە ياتقان چاغدا ئۇيغۇر قېرىنداشلىرىم بار، 14 قېرىندىشىم بار. 14 قېرىندىشىم بەزىلىرىنىڭ ستاتۇسى بار، بەزىلىرىنىڭ ستاتۇسى يوق. ھەم گوللاندىيە ھۆكۈمىتىنىڭ بىزنى بىر جىنايەتچى قاتارىدا كۆرمەسلىكىنى ئۈمىد قىلىمەن. بىز بىر جىنايەتچى ئەمەس، بىز تېررورىست ئەمەس. بىز پەقەت تىنچلىق يول بىلەن ۋەتەن دەۋاسى قىلغۇچىلار. ھەم دۇنيانىڭ بىر ئادىل ھۆكۈم چىقىرىشىنى ئۈمىد قىلىمەن مەن. Door de onderdrukking van de Oeigoeren is er een vluchtelingenstroom ontstaan. Ook in Nederland is er een kleine gemeenschap van Oeigoeren. De voorzitter van de Oeigoerse vereniging licht de problematiek toe. بىز گوللاندىيەگە كەلدۇق. نۇرغۇن ئۇيغۇرلار ئامېرىكىغا كەلدى، تۈركىيەگە كەلدى، گېرمانىيەگە كەلدى، بېلگىيەگە كەلدى. بۇلارنىڭ مەقسىتى ھەممىسى ئۇ يەردە تۇرۇش ئىمكانىيىتى يوق، ياشاش ئىمكانىيىتى يوق. قانداق قىلغاندا ئۇيغۇرلارنىڭكى ئەركىنلىكى، ھۆرلۈكى، دىنىي ئەركىنلىكى، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىنى يەتكۈزۈش ئۈچۈن بۇ ياۋروپاغا كەلدى. 2004-يىلى مەن كەلسەم، گوللاندىيەدە 40-50 ئەتراپىدا ئۇيغۇر بار. ھازىر 400گە يەتتى. 400گە يەتكەن ئۇيغۇرلارنىڭ ھەممىسى ئۇ ياقتا ياشاش ئىمكانىيىتى يوق. ئۇ ۋەتەندىن بۇ يەرگە كەلدى. بىز ئۇرۇق-تۇغقانلار، قېرىنداشلار بىلەن بىز تېلېفونلىشىمىز. ئەمما تېلېفوندا، بىزنىڭ تېلېفونىمىزنى خىتاي پولىسلىرى ھەر زامان ئاڭلايدۇ. بىز قانداق ئەھۋالىڭ، نورمال سۆزنى دېيەلەيمىز. ئۇنىڭدىن باشقا سۆزلەر دېيىشكە ئىمكانىيەت يوق. ئەمما 5-ئىيۇلدىن كېيىن بۇ تېلېفون، ئىنتېرنېت ھەممىسى تاقالدى. ھازىر بىزدە ئالاقە ئۈزۈلدى ھازىر. بىز رامىزان تۇتىمىز. كۈندۈز بىز مەكتەپكە كەلگەندە، مەكتەپنىڭكى باشلىقلىرى بىزگە، سەن مۇراببا يە، ياكى بولمىسا سىگارېت ئىچ، تاماكا چەك دەپ بىزگە دەيدۇ. بىز يوق، مەن تاماكا چەكمەيمەن، مەن بۇ يېمەكنى يېمەيمەن دېسەك، سەن رامىزان تۇتتۇڭ دەپ پولىسقا تېلېفون بېرىدۇ. بىزنىڭ كۈنىمىز مۇشۇنداق بىزنىڭكى ھازىر. خىتاي ھۆكۈمىتى چەت ئەلگە ئاڭلاتقان گېپى، بىز ھەر قانداق ئۇيغۇر مىللىتى، تىبەت مىللىتى، موڭغۇل مىللىتىگە بىز ناھايىتى ياخشى قىلىۋاتىمىز دەپ ئادەم ئالدايدۇ دېگەن گەپلىرىنىڭ ھەممىسى يالغان. لېكىن بىز ئۇ ۋەتەندىن ئۆز كۆزىمىز بىلەن كۆرۈپ بۇ يەرگە چىقتۇق. ئەگەر بىزنىڭ ۋەتەندە بۇنداق پروبلېما بولمىسا، بىز بۇ يەرگە كەلمەيمىز بىز. بۇ يەردە بىز ھېچكىمنى تونۇمايمىز. بىزنىڭ پۈتۈن قېرىنداشلىرىمىز، پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىمىز، پۈتۈن مىللىتىمىز شەرقىي تۈركىستاندا.